ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕੋਈ ਦਰਦ ਨਹੀਂ ਕਸਮ ਖੁਦਾ ਬੜਾ ਦਰਦ ਹੈ ਅੰਦਰ ਦਿਲ ਕਰਦਾ ਕਿਸੇ ਸ਼ਾਇਦ ਨਾ ਜਾ ਕੇ ਟਕਰਾ ਜਾਈਏ ਇਹਨਾਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਲਾ ਲਿਆ ਯਾਰ ਮੱਥਾ ਕੋਈ ਦਿਨੇ ਮੱਥਾ ਬੇਭਾਗ ਹੋ ਗਏ ਜਦੋਂ ਵੀ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਖਿਲਾਫ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਕਰਿੰਦੇ ਹਨ ਚਮਚੇ ਹਨ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦਾ ਨਰਮ ਰਵਈਆ ਰੱਖਦੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਗਿਣ ਲੈ ਜਿਸ ਨਾਲ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨੂੰ ਨੱਪਾਂਗੇ ਉਸ ਨਾਲ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਖੁੱਲੀਆਂ ਦੀ ਖੁੱਲੀਆਂ ਰਹਿ ਜਾਣਗੀਆਂ ਇਹਨੂੰ ਕੱਲਿਆਂ ਕੱਲਿਆਂ ਕਰਕੇ ਜ਼ਲੀਲ ਕਰਕੇ ਮਾਰੀ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਇਮਾਰਤਾਂ ਨੂੰ ਟੁਕੜਾ ਟੁਕੜਾ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਇਮਾਰਤਾਂ ਨੂੰ ਟੁਕੜਾ ਟੁਕੜਾ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਬੁਨਿਆਦਾਂ ਨੂੰ ਹਲਾ ਕੇ ਰੱਖ ਦੇ ਉੱਪਰ ਸੇ ਲੈ ਕੇ ਨੀਚੇ ਤੱਕ اور نیچے سے لے کر اوپر تک سب کے لیے اتنا سا پیغام ہے کامیابی خارج از ملت سے ناکامی بھلی کامیابی خارج از ملت سے ناکامی بھلی لطف دشمن سے ہی شہرت ہو تو بدنامی بھلی بے وفا تم کو کہیں اہل حرم بے وفا تم کو کہیں اہل حرم اس سے بچو دیر والے کج ادا کہہ دیں یہ بدنامی بھلی حضرات ذی وقار سامعین محترم آپ حضور کے غلاموں نے پورے پاکستان کے اندر جس طرح حضور کے دین کے ساتھ وفا کی ہے اور حضور کے دین کے ساتھ کھڑے ہوئے ہیں تو ہمارا بابا ہمیں پہلے سمجھا کر گیا ہے کہ اساں اے محنت کیوں کر رہے ہیں اساں اے دن رات حضور دے دین واسطے محنت کیوں کر رہے ہیں سارا کچھ اے ساڈے ذمہ داران نے کارکنان نے حضور دے غلاماں نے کینڈیڈیٹ حضرات نے جس طرح بھی جان فشانی نال حضور دے دین نال محبت کیتی تے حضور دے دین واسطے سب کچھ لٹایا اے سارا کرن دا مقصد کی اے کہ تمنا ہے فرمائیے روز محشر بس اتنے سا مقصد ہے ہمارا کوئی اور مقصد نہیں ہے دنیا کے مقاصد دخت لینا یہ سارا کچھ کسی اور کا ہوگا ہمارا اتنا مقصد ہے یا رسول حضور کے دین کے لیے محنت کرنا کہ تمنا ہے فرمائیے روز محشر یہ تیری رہائی کی چٹھی ملی ہے بس اتنا مقصد ہے ہن ذرا تسی ہٹ چکو نا سرکار نے فرمایا مومن دا ہتھیار دعائے اسا ہن تہاڈے خلاف بالکل جڑا کوئی کمینہ بندہ بیٹھا جڑا کوئی بوز دل بندہ بیٹھا ہو بے شک ہاتھ نہ چکے سیڈ تے ہو جاوے جڑا دلیر بیٹھا تے جنہ امیل مجاہدین دے تو عشق رسول دا جام پیتا او ذرا ایتھوں ایتھوں دعا کرنی ایتھوں کر کے شام دا وقت ہے تے سرکار نے اے فرشتے آ رہے ہون گے شام دے تے دن دے فرشتے جا رہے ہون گے تے اسا اللہ دی بارگاہ وچ دعا کر رہے ہاں امام نے لکھیا نو ایک بڑھیا سی جندا او ہے سی کی کہندے نو خیمہ سی ایک محل دے سامنے تے بادشاہ چھت تے چڑھیا انہیں کہا کہ اپنے کارندے نو کہ جی میں ہن وی بڑے کارندے پھر رہے ہون گے تے جنہاں بڑی ٹاوٹیاں وی کیتے جڑا سمجھ دے سادہ رہنا ہے وردی پا کے مٹے نامیوں کے نشاں کیسے کیسے اور زمین کھا گئی آسمان کیسے کیسے آئینہ سمجھا دا صدا رہنا ہے نہیں نہیں حضور دا دین دا تخت اتے آگے رہنا ہے اے تہاڈی بھول ہے اے تانو کوئی گمان ہے کہ ایسا رہنا ہے ساڈی گل تے کیڑی یقین ہے اللہ ساڈے نال قران مجید فرماندا بندیاں نو فرمایا ولا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون فرمایا میرے بندے تو نے ہر کس بندہ ہوے رب دا بندہ ہوے رب دا بندہ کسی اور دا نہ ہوے بندہ ہوے رب دا فرمایا میرے بندے تو نے ہر کس گمان بھی نہیں کرنا خیال بھی نہیں لانا کہ اللہ ظالموں کے ظلم سے بے خبر ہے اسا تے لے آئے نا سب کچھ اسا گمان بھی نہیں کرنا کہ اللہ تعالیٰ انہاں ظالم تے ظلم تو بے خبر ہے فرمایا انما یؤخرہم لیوم تشخص فی الابصار فرمایا جس دن اسا انہاں ظالم نوں نپاں گے اس دن انہاں اکھاں کھلیاں دی کھلیاں رہ جان گیاں انہاں دے کارندیاں دی کھلیاں رہ جان گیاں انہاں دے گماشتے دی کھلیاں رہ جان گیاں کہ محمد عربی دا دین تخت تے آ گیا سمجھ آ رہی ہن ہاتھ چکو ذرا او جی میں بڑھیا نے او شامی آئی نا بڑھیا تے او بادشاہ دے کرندے گئے نا جی میں ہن وی کرندے آرڈر آتا ہے جی مسجد میں چلے جاؤ ایویں نہیں پوچھتے کہ یار بڑھیاں بو بوٹا سمیت مسجداں وچ داخل ہو جاندے ہیں علماء نوں نہ پلان کدے ایویں نہیں پوچھا کہ یار اس عالم دا قصور کی ہے اے لبیک دا نعرہ لاندا اس آئے مسجد دا قصور کی ہے مسجد دے وچ بوٹا سمیت وچ داخل ہو جاندے سارے کائے کرندے اس ٹائم میں موجود تھے اج بھی موجود ہیں اور وہ لوگ جو کہتے ہیں نا جڑے کہندے ہیں کہ او جی ہمارا دل آپ کے
ਸਾਹਦਾ ਮੈਂ ਕਰ ਦਿਲ ਨਾਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਕੋਈ ਮਾਫੀ ਨਹੀਂ ਲੱਭਣੀ ਆ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਦਿਲ ਨਾਲ ਮਾਫੀ ਲੱਭ ਗਈ ਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਸਾਰੇ ਆਲਿਆਂ ਨੂੰ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਮਾਫੀ ਲੱਭ ਜਾਏਗੀ ਉਹਨਾਂ ਵੀ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕਿ ਹਜ਼ੂਰ ਦਿਲ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੈ ਤਲਵਾਰ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਹੈ ਹਾਂ ਜੇ ਬਚਿਆ ਕਿਆਮਤ ਤੱਕ ਤੇ ਹੋਰ ਬਿਨ ਯਜ਼ੀਦ ਹੀ ਬਚਿਆ ਜਿਹੜਾ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਨਾਲ ਅਮਲੀ ਤੌਰ ਤੇ ਖੜਾ ਹੋਇਆ ਇਹ ਦਿਲਾਂ ਦਿਲਾਂ ਨੇ ਇੱਕ ਟਾਈਮ ਇਸਲਾਮ ਨੂੰ ਲੋੜ ਪੈ ਗਈ ਕਿ ਕਿਹੜਾ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਸਭ ਵਿੱਚ ਖੜੇ ਹੋ ਕੇ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨੇ ਦੇ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਖਲੋਂਦਾ ਤੇ ਕਿਹੜਾ ਯਜ਼ੀਦ ਦੀ ਸਭ ਵਿੱਚ ਖੜੇ ਹੋ ਕੇ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਖਲੋਂਦਾ ਇਸ ਟਾਈਮ ਤੇ ਫੈਸਲਾ ਕਰਨ ਦਾ ਵਕਤ ਆ ਗਿਆ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਚੜਿਆ ਨਾ ਮਾਲ ਤੇ ਤੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਿ ਇਹ ਮੇਰੇ ਮਹਿਲ ਕੀ ਖੂਬਸੂਰਤੀ ਕੋ ਖਰਾਬ ਕਰ ਰਹੀ ਹੈ ਬੁੜੀਆ ਕੀ ਇਹ ਖੈਮੇ ਕੋ ਉਖਾੜ ਦੋ ਤੇ ਉਹ ਕਰਿੰਦੇ ਨਸ ਪੈ ਕਰਿੰਦੇ ਜੋ ਹੈ ਉਹ ਨਸ ਪੈ ਉਹਨੇ ਇੱਕ ਬੁੜੀਆ ਦੇ ਜਨਾਬ ਉਹ ਬਸਤੀ ਨੂੰ ਜਿਹੜੀ ਉਹਨੇ ਖੈਮਾ ਲਾਇਆ ਸੀ ਉਹਨੂੰ ਉਖਾੜ ਛੱਡਿਆ ਤੇ ਰਾਤੀ ਆਈ ਬੁੜੀਆ ਤੇ ਜਦੋਂ ਉਹਨੇ ਆਪਣਾ ਖੈਮੇ ਨੂੰ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਿਹਨੇ ਕੀਤਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕਰਿੰਦੇ ਐਸਾ ਉਹਨਾਂ ਕਰ ਛੱਡਿਆ ਉਹਨੇ ਫਿਰ ਬੁੜੀਆ ਨੇ ਪਤਾ ਕੀ ਕੀਤਾ ਉਹਨੇ ਅਸਮਾਨ ਵਾਲਾ ਪੁਕਾਰਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਤੂੰ ਤੇ ਐਸੀ ਨਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਐਸੀ ਤੂੰ ਤੇ ਐਸੀ ਨਾ ਉਹਨੀ ਆ ਨਿਕਲੀ ਨਾ ਅਰਸ਼ ਤੂੰ ਵੀ ਫਾੜ ਕੇ ਗਈ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਜਿਬਰੀਲ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਬਾਦਸ਼ਾਹ ਸਮੇਤ ਕਰਿੰਦੇ ਸਮੇਤ ਕੁਝ ਬਸਤੀ ਨੂੰ ਉਲਟਾ ਕੇ ਰੱਖ ਦੇ ਇਹ ਪੱਕੀ ਗੱਲ ਐ ਸਦੇ ਹੁਣ ਦੁਆ ਹਾ ਚੁੱਕੋ ਨਾ ਯਾਰ ਹਾ ਚੁੱਕੋ ਤੇ ਦਿਲੋਂ ਦੁਆ ਕਰਨੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਿਲਕੁਲ ਖੁੱਲ ਕੇ ਅੱਲਾਹੁਮ ਸ਼ਦ ਸ਼ਮਲਹੁਮ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਮੀਅਤ ਨੂੰ ਤੋੜ ਕੇ ਰੱਖ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਮੀਅਤ ਨੂੰ ਪਾਰਾ ਪਾਰਾ ਕਰਕੇ ਰੱਖ ਦੇ ਐਂ ਨਹੀਂ ਯਾਰ ਤੁਹਾਡੀ ਆਮੀਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕੋਈ ਦਰਦ ਨਹੀਂ ਕਸਮ ਖੁਦਾ ਬੜਾ ਦਰਦ ਹੈ ਅੰਦਰ ਦਿਲ ਕਰਦਾ ਕਿ ਸ਼ਾਇਦ ਨਾ ਜਾ ਕੇ ਟਕਰਾ ਜਾਈਏ ਇਹਨਾਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਲਾ ਲਿਆ ਯਾਰ ਮੱਥਾ ਇੱਕੋ ਹੀ ਦਿਨੇ ਬੰਦਾ ਬੇਭਾਗ ਹੋ ਗਏ ਜਦੋਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਖਿਲਾਫ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਕਰਿੰਦੇ ਹਨ ਚਮਚੇ ਹਨ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦਾ ਨਰਮ ਰਵੱਈਆ ਰੱਖਦੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਗਿਣ ਲੈ ਅੱਲਾਹੁਮ ਸ਼ਦ ਸ਼ਮਲਹੁਮ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਮੀਅਤ ਨੂੰ ਪਾਰਾ ਪਾਰਾ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਮੀਅਤ ਨੂੰ ਪਾਰਾ ਪਾਰਾ ਕਰ ਦੇ ਅੱਲਾਹੁਮ ਸ਼ਦ ਸ਼ਮਲਹੁਮ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਮੀਅਤ ਨੂੰ ਪਾਰਾ ਪਾਰਾ ਕਰ ਦੇ ਅੱਲਾਹੁਮ ਸ਼ਦ ਸ਼ਮਲਹੁਮ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਮੀਅਤ ਨੂੰ ਪਾਰਾ ਪਾਰਾ ਕਰ ਦੇ اللهم شد شملهم وفرق جمعهم انہاں دی جڑی اجتماعیت ہے ہم بڑے متحد ہیں یا اللہ انہاں دی اجتماعیت نو ریزا ریزا کر دے یا اللہ انہاں دی اجتماعیت نو ریزا ریزا کر دے وکثر اعمارهم یا اللہ جنہاں عمارتاں دے بہ کے حضور دے دین دا رستہ ڈکی کرو تے انہاں عمارتاں نو ٹکڑے ٹکڑے کر دے وکثر اعمارهم یا اللہ انہاں دی عمارتاں نو ٹکڑے ٹکڑے کر دے یا اللہ انہاں دی عمارتاں نو ٹکڑے ٹکڑے کر دے وخرب بنيانهم یا اللہ انہاں دی بنیاداں نو ہلا کے رکھ دے یا تہاڈی آواز گھٹ آ رہی اونچی آواز نہ آمین تمام تدبیراں فاسد کر دے یا اللہ انہاں دی تمام تدبیراں فاسد کر دے لائٹ نہ مجمے وال کرو تاکہ پتہ لگے کیڑا حضور دا غلام نو حج کی غلط ہے کیڑے جلسے نا بندہ ہاتھ لے کے چوں پتہ لگے نا ساڈے واسطے لائٹ ہے ادھر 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 بالکل لو جی ہن اگلی دعا اللہم احسہم عددا یا اللہ انہاں سارے نو گڑ لے یا اللہ انہاں سارے نو گڑ لے اللہم احسہم عددا وقتلہم بددا یا اللہ انہاں نو کلیا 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 کر کے ذلیل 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 کر کے رسوا کر کے ماری یا اللہ انہاں نو کلیا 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 کر کے ذلیل اور رسوا کر کے انہاں دی نسلیاں نو مقبودار کر کے ذلت نال ماری پوچھے آواز نہ امین کو لا تبقی منہم احدا یا اللہ انہاں نوں کسی ایک نوں وی نہ چھڈی یا اللہ کسی کوئی میری دعا ٹائم کوئی انہاں دے بارے نرم گوشا رکھ کے بیٹھا اونوں وی نہ چھڈی جڑا انہاں دا کوئی ہمت نہیں اونوں وی نہ چھڈی انہاں دا کس قسم دا معاملہ ہے یا اللہ کسی صورت وچ جے معاملہ ہے اونوں وی نہ چھڈی اللہم احسہم عددا اونچی آواز نال اللہم احسہم عددا وقت لہم بددا مبارک دعا چکے
رب تو منگ دے شرم آنی ساڑا آخری ہتھیار رہی ہے تے ہن ذرا سینے دا زور لا کے تے حضور دی طرف متوجہ ہو کے امام حضرت اسقلانی فرماندے پریشان تے نہیں ہونا نا کہ اے نا دنیا دارا سانو نہیں آنی تے حضور دا دین تے حضور دے غلام پریشان ہو جان گے اذلا فر کبینا موت ہی و حیات ہی فی مشاہدت دی امت ہی و معرفت بی احوالہم و نشاتہم و عزائبہم و خباترہم و ذالک عند جلیل اللہ خفاب امام حضرت اسقلانی فرماندے اس بات وچ کوئی فرق نہیں کہ میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم ظاہری دنیا میں چل وکر ہون یا ظاہری دنیا تو تشریف لے جان حضور اپنے سارے غلاماں نو ویکھ رہے حضور ویکھ رہے ہیں کہ میرے غلام کس درد دے اندر مبتلا ہیں اتھوں ہی ٹھنڈی ہوا آنی تے انشاءاللہ انہاں دا ہر شے بہا کے لے جانی انشاءاللہ ہاں حضور دی بارگاہ دی التجا کر یا رسول اللہ نگاہ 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 یا رسول اللہ او نظر پورے ہاتھ چکے دلوں دعا منگنی ہے جی اے تو حضور نے فرمایا من آزا مسلمن تو قد آزانی حضور نے فرمایا کسی نے ایک مسلمان کو تکلیف دیتی اس نے تے میں نو تکلیف دیتی تے نا حضور دے کرونا غلاماں دے ووٹاں دے ڈاکا مار کے سمجھیا کہ اسا ہن نہیں اسا بالکل کھل کے کہ ہن تو تواڈے خلاف ہر لمحے دعا کرنی تواڈے خلاف ہر لمحے دعا کرنی اے دعا جلال اسی تواڈے خلاف کرتے رہنا ہے جو تو تسی تو تباہ ہو برباد نہیں ہے تواڈا تو نام نشاں وی نہیں بیٹھ جانا اسا رہیے یا نہیں رہیے لیکن انشاءاللہ حضور دا دین تخت تے آ گیا انشاءاللہ آگے رہے گا انشاءاللہ آگے رہے گا اللہم احسہم عددا یا اللہ انہاں سارے نوں کیڑ لے یا اللہ انہاں سارے نوں کیڑ لے اُتوں لے کے تے تھلے تک یا اللہ سارے نوں کیڑ لے یا اللہ سارے نوں کیڑ لے یا اللہ انہاں سارے نوں کیڑ لے وقت الہم مددا انہاں نوں کلیاں کلیاں کر کے ذلیل کر کے ماری یا اللہ انہاں نوں کلیاں کلیاں کر کے ذلیل کر کے ماری لا تبقی منہم احدا اینا وچ کسے ایک نوں وی نہ چھڈی آمین اے کسی ایک نو بھی نہ چھڑی اللہم دمر دیارہم وخذہم اخذ عزیز مقتدر یا اللہ جتھے بیٹھے انہاں اوتھے ہی انہاں نوں نپ دے یا اللہ جتھے بیٹھے انہاں اوتھے زمین وچ غارت کر دے اللہم دمر دیارہم وخذہم اخذ عزیز مقتدر یا اللہ جتھے بیٹھے انہاں اوتھے زمین وچ واٹ کے رکھ دے آمین لا اللهم لا تمكن الله دا فينا آمين اللهم لا تمكن الله دا فينا اللهم لا تمكن الله دا فينا حضور دے غلاماں ہن نعرہ لانا ہے اسا کنے واسطے جینے ہاں کنے واسطے مرنا ہے اے نعرہ لا کے گل مک گئی پوری دنیا نو پیغام دے دو ہمارا جینا بھی ہمارا مرنا بھی رسول اللہ کے لیے ہے انہیں جانا کون ہے جانا کون ہے جانا انہیں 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 جانا یا تہاڈی آواز گھٹ آ رہی کہ جذبہ مکیا اندروں اے تے سمنی آ کے پوری دنیا دا پیغام جائے کہ اساں او حضور دے غلام ہیں اساں او حضور دے غلام ہیں اسا کڑے ہو تے غلام ہے کہ کریم ہے وہ سرور کہ لکھا ہوا ہے در پر جسے لینے ہو دو عالم وہ امید ہو لو جو چے واگنا انہیں جانا کون ہے جانا انہیں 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 اے موبائل دی لٹا دلاؤ نا ساتھ موبائل دی لٹا دلاؤ سارے موبائل دی لٹا دلاؤ جے کول جو موبائل ہے پورا باہر کڈ کے پورے پورے ہاتھ باہر کڈ گئے اے میرے پورا ہاتھ باہر اے ساڈے ہاتھ بھی قیامت دے دن گواہ دین حضور تہاڈے ناں تے اٹھدے رہے انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں جانا من سب نبی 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 تاجدار ختم نبوت رہے گا جو ہی ان کا
خاک ہو جائے خاک ہو جائے خاک ہو جائے ادب مگر ہم خاک ہو جائے ادب چل کر مگر ہم جو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں آج بھی ساڑے بابا جی دی آج بھی ساڑے بابا جی دی آج بھی ساڑے بابا جی دی یا ساڑے بازے کو پریشانی ہے ہے کوئی کسی جلدی پریشانی قسم بخدا کوئی پریشانی کوئی نہیں اساں وی چار ہتھ تھلے جانا ہے تے انہاں وی چار ہتھ تھلے جانا ہے تے پتہ لگ جائے گا حسین کیڑا گل ہے پھر قیامت دے دن منظر کی ہوئے گا ہاں حضور بھی جلوہ گار ہوں گے اللہ فرماتا عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی یہ کیا سمجھتے ہیں کہ آج حضور کے در سے طائبہ ہو کر کہ جناب دنیا میں ہو جائے گی فلانا لگ جائے گا اللہ فرماتا ہے وہ جہنم میں گیا وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی انکار کیا تھا کیا میں حضور دے نال چلنا ہے تے ساڈے سپاہ سالار امیر المجاہدین ہون گے اسی تصور نال حضور دے دین واسطے دن رات محنت کرنی ہن سونا کوئی نہیں اسا تھکے کوئی نہیں ہاں اسا ہن اگلا مشن ہے کہ اسی حضور دے دین واسطے دن رات محنت کرنی تے گلی گلی محلے تے کام نہیں تحریک تے کام کرنا ہے سونا تے کوئی نہیں نہ ہون اسا حضور دے دین واسطے دن رات محنت کرنی تے پھر قیامت دا منظر ہی ہوئے گا اسا تے اس واسطے لگے پھر دیاں ادھروں پتہ لگ جائے گا تسی اج دنیا دی خاطر سرکار نال بے وفائی کلوتے ہو اے تے قبر ہی پتہ لگ جائے گا تو سرکار فرمان کے دراوے تو میرے دین دے دشمناں تے میرے دین دے غداراں نال کھلوتا رہیا جن میں سمجھیا بھی جائے کہہ دینا کہ آج بلانا پھر اے سب کچھ مک جانا ہے وہ علامہ صاحب نے پڑھیا نا کہ بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا ہن آخری واری نہ واسطے حج چکے بدعا کرو گل مک گئی دل ٹھنڈا تاں ہی ہونا نا بدعا کرنی نا دلوں کر کے پورے حج چکے آخری اور اتنی نظر زور لا کے اتنی کہنا یا رسول اللہ تسی بے کرے ہو اب تو سب کچھ لے کے میدان میں حاضر ہو گیا کہ انہوں نے توڑا کام ہے کہ اللہ دی بارگاہ میں ہمیں ذریعہ رسوا کرواؤ بس ساڑھے کو دیا دیا اللہم آسہم آدادا اللہم آسہم آدادا یا اللہ انہوں سارے رکیل ہیں یا اللہ انہاں سارے رکڑنا وقت الہم بددا یا اللہ انہاں کلیا کلیا کر کے ذلیل کر کے ماری لا تبقی منہم احدا یا اللہ انہاں کسی ایک نوں نہ چھڈی کسی ایک نوں نہ چھڈی کسی ایک نوں نہ چھڈی